شما ہالاں چہ زرمبش بلوچی ءَ گوشدارگ ءَ ات۔ من آں گوں شپ ءِ ہالاں ہانل بلوچ۔ درساں چہ پیش سرہالاں دلگوش کن ات۔ چہ پاکستانی نوک آبادی ریاست ءِ چیردستی ءَ در کپگ ءَ بے کچیں دیمونی ءُ راستیں گامگیج لوٹیت، ڈاکٹر نسیم۔ آواران ءُ ہاران ءَ ارشانی ذمہ واری بی ایل ایپ ءَ منتگ۔ ہوشاپ ءَ پاکستانی لشکر ءِ سرا ارش ءِ ذمہ واری بی ایل اے ءَ منتگ۔ چہ پاکستانی لشکر ءِ چیریں آزارجاہاں زور بیگواہیں دودا آجو بوتگ۔ سرجمیں ہالاں چہ کہور بلوچ ءَ دلگوش کن ات۔ راجی بستار ءَ ما اے سرپد بوتگیں کہ گوں پاکستان ءَ یکجاہ بوگ چہ اوپار ءَ ڈن انت، بلے چہ پاکستان ءِ نوک آبادی ریاست ءِ چیردستی ءَ در کپگ ءَ بے کچیں دیمونی ءُ راستیں گامگیج لوٹیت۔ مارا پہ وتی باندات ءَ سکا کار کنگی انت ءُ راستیانی منوگر بوگی انت۔ اے گپ بلوچ راجی زرمبشت بی این ایم ءِ سرکماش ڈاکٹر نسیم ءَ بی این ایم جرمنی تک ءِ پنچمی مچ باسکی نیاد ءَ گوشتگ۔ آئی ءَ ہمے رد ءَ گوشتگ، گوں پاکستان ءَ مئے ہچ رنگیں سیادی یے نہ بوتگ ءُ ناں کہ ما گوں پاکستان ءَ سیادی یے ٹہینگ لوٹیں۔ مئے دید ءُ واب سہرا انت کہ ما چہ پاکستان ءِ نوک آبادی واکداری ءَ آزاتی لوٹیں۔ آئی ءِ گوشگ ات کہ پاکستان وتی زوراکیاں گیش کنت داں مردمانی دل ءَ ترسے بنندارینیت ءُ مردم پہ وتی آجوئی ءَ گپ جت مہ کن انت۔ یکشلیں زوراکی، زور بیگواہی، کشت ءُ کوش ءُ سرجمیں کہول ءُ میتگانی ڈنڈ دئیگ ءَ پد ہم بلوچ راج چہ وتی واہگ ءُ مسام ءَ بہ پشت ءَ نہ کنزتگ۔ مارا ستک ءُ باور انت کہ اے جہد داں بلوچستان ءِ آجوئی ءَ برجاہ بیت۔ مان درانڈیھ ءَ بلوچانی جہد ءِ سرا گپ جنان ءَ آئی ءَ گوشتگ کہ شکے نیست کہ ما دراجیں پندے برتگ ءُ اے جاہ ءَ سر بوتگیں، بلے مارا چہ پاکستان ءَ آجو بوگ اے سپر دیم ءَ برگی انت۔ بی این ایم ءِ سرکماش ءَ گوشتگ کہ گوستگیں راجمان پتر ءَ بلوچ راجی زرمبشت ءِ چد ءُ گیش بلدیں رنگے ءَ دیم ءَ برگ ءَ کلیں آئین ءِ تہا شریں مٹی آرگ بوتگ کہ داں بلوچ زرمبشت گیشتر سانمند ءُ پرسیت کنگ بہ بیت۔ نزیک ءَ 2 سال سرجم کنگ ءَ پد ما ہمیشی ءِ برورد ءَ سک گندگ ءَ ایں کہ چہ بی این ایم ءِ مردمی اقبالانی ترامگیج پانک ءِ جوڑ بوگ ءَ بلوچستان ءَ مردمی اقبالانی بگیریانی سہرا کنگ آسان بوتگ۔ ہمے پیم ءَ چاگردی گہبود ءُ رسانکدری تک ءَ گیشتر بلدیں رنگے ءَ کار گندگ بوتگ ءُ ہمے دری کارانی تک ءَ ہم سہرائیں وڑے ءَ دیمروئی کرتگ۔ نوک آبادی سانانی سرا گپ جنان ءَ آئی ءَ اے جست ایر کرتگ کہ اگاں مردمے چہ ٹی بی رنگیں نادراہی ءَ ہم مری، گڑا اے جیڑگی گپے۔ انچوش کہ نامی ئیں بلوچ عکسگر کمانچر ءِ مرگ پاکستان ءِ نوک آبادی شونداتانی درچ انت، پرچا کہ بلوچستان ءِ جاہمننداں جاندراہی بنکی آسراتی دئیگ نہ بوتگ انت۔ آئی ءَ درانڈیھ بیتگیں مردمانی جاور ءِ سرا چمشانک داتگ کہ درانڈیھی ءِ زند پہ کس ءَ آسانیں گچینینگ نہ انت۔ وہدے کہ تو چہ گلزمین ءَ دیر بئے، گڑا پہ تو ہچی پیشیگی وڑا نہ بیت۔ داں ادا کہ تئی وشی ءُ گم ہم پیسریگیں پیما نہ بنت۔ تئی سیر ءُ مراگاہ بلوچی سیرانی وڑا نہ انت۔ ہمے پیما مرگ ءُ پرس ءِ پتر ہم ہما رنگ ءَ نہ منتگ انت، بلے ہمے جاور ترا گیشتر سانمند کن انت ءُ پہ وتی مول آجوئی ءُ پہ گلزمین ءَ واتر بوگ ءِ سکین ءَ دئینت۔ بلوچ راجی زرمبشت ءِ سرکماش ڈاکٹر نسیم ءَ شہید دوستا محمود ءُ پہ آئی ءِ کہول ءَ ستا درشانتگ۔ ہمے پیما آئی ءَ پہ زور بیگواہ کنگ بوتگیں بلوچ شہیداناں ستا درشانتگ کہ پاکستانی آزارجاہاں در مردمی آزار سگگ ءَ انت۔ آئی ءَ گوشتگ کہ جرمنی ءَ آیگ ءُ اے مراگش ءِ بہر بوگ پہ من پہری گپے۔ بلوچستان آجوئی سنگر بی ایل ایف ءِ جارکش میجر گوہرام ءَ ماں رسانکدر ءَ وتی شنگ کرتگیں درشانے ءَ گوشتگ کہ سرمچاراں آواران ءُ خاران ءَ زورگریں پاکستانی لشکر ءِ سرا ارش کرتگ، ارشاں دو کارمند مرتگ ءُ سے ٹپی بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ زی بیگاہ ءِ 5 ءَ آواران ءِ ہند کولواہ کنیچی ءَ برجاہیں دژمنیں پاکستانی لشکر ءِ پانگس ءِ سرا سرمچاراں پیسرا گوں اسنائپر توپک ءَ نشانگ کرتگ ءُ یک کارمندے کشتگ۔ پدا چوکی ءِ سرا گوں نوکیں سلاہاں ارش کرتگ کہ ارش ءَ لشکر ءِ دگہ یک کارمندے ٹپی بوتگ ءُ پانگس ءَ تاوان بوتگ۔ جارکش ءَ گوشتگ کہ دگہ یک ارشے ءَ سرمچاراں دوشی شپ ءِ 7 ءَ خاران ءِ ہند پتکن ءَ ریکی پہل ءَ برجاہیں زورگریں پاکستانی لشکر ءِ پانگس ءِ سرا گوں ٹوہیں ءُ نوکیں سلاہاں ارش کرتگ کہ ارش ءَ دژمن ءِ یک کارمندے مرتگ ءُ دو ٹپی بوتگ۔ بی ایل ایف ءِ جارکش میجر گوہرام ءَ ارش ءِ ذمہ واری منتگ ءُ گوشتگ کہ داں بلوچ سرڈگار ءِ آجوئی ءَ دژمنیں لشکر ءِ سرا ارش برجاہ بنت۔ بلوچ آجوئی لشکر بی ایل اے ءِ جارکش جیئند ءَ ماں رسانکدر ءَ وتی شنگ کرتگیں درشانے ءَ گوشتگ کہ بی ایل اے ءِ سرمچاراں دوشی کیچ ءِ ہند ہوشاپ ءَ زورگریں پاکستانی لشکر ءِ بنجل گوں نشانگ ءَ ارش کرتگ۔ آئی ءَ گوشتگ کہ ہوشاپ دمب ءَ برجاہیں دژمنیں لشکر ءِ بنجل ءِ سرا سرمچاراں گوں راکٹ ءُ آدگہ مزنیں سلاہاں ارش کرتگ۔ داں 3 دمان ءَ برجاہیں ارش ءَ دژمنیں لشکر ءِ کم چہ کم دو کارمند مرتگ ءُ باز ٹپی بوتگ۔ دژمن ءَ گیش جانی ءُ مالی تاوان بوتگ۔ بی ایل اے ءِ جارکش جیئند ءَ ارش ءِ ذمہ واری منتگ ءُ گوشتگ کہ ہمے کول ءَ کنیں داں بلوچ سرڈگار ءِ آجوئی ءَ دژمن ءِ گوما جنگ برجاہ بیت۔ کیچ ءَ پاکستانی لشکر ءِ جوڑ کرتگیں چیریں ادارہانی دست ءَ زور بیگواہ کنگ بوتگیں دودا آجو بوتگ۔ دودا ءِ لال بخش بلوچی بازار میری ءِ جاہمنند انت کہ دو روچ پیش چہ گسانی نزیک ءَ چیریں ادارہانی کارمنداں آوار جتگ ءُ بیگواہ کرتگ۔ آئی ءِ زوریں بیگواہی ءِ بگیری ءَ کہول ءِ نیمگ ءَ زی تربت بازار ءَ شہید فدا احمد چارراہ ءَ زہرشانی کنگ بوتگ۔ دوشی واکدار ءِ نیمگ ءَ ہمے دلجمی دئیگ بوتگ ات کہ شما انشپی وتی زہرشانی ءَ ہلاس بہ کن ات، دودا یل کنگ بیت۔ زور بیگواہیں دودا مرچی آجو بوتگ ءُ وتی گس ءَ سر انت۔ مئے مرچیگیں ہال چہ ہمدا آسر بوت انت۔ گیشتریں ہالاں مئے تندجاہ zrumbesh.com ءَ بچار ات۔